مائي مون کي ڪهڙي نانگ کاڌو جو مان پنهنجي وس نه جهڙي ڌيء ساڙي تنهنجي عيوض ۾ ۽ توکي هن گهر ۾ وٺي آيس. ٻيو ڪو ڪم اٿئي؟ رڳو هجي پنهنجي مڙس سان منهنجي گلا ڪرڻي. تنهنجو پٽ ته منهنجي دانهون ورنا ورنا ٿڪجي پيو آهي. نانگ ته مون کي کاڌو جو مان هن گهر ۾ اچڻ جي ها ڪئي. ماسي، جيڪڏهن مون کي خبر هجي ها نه ته تون مون سان ايڏو ظلم ڪندينء ته مان نڪاح ڪرڻ جي لاء ها ئي نه ڪيان ها. امينه، مون کي به خبر ڪانه هئي ته تون به ڪا اهڙي ڏائڻ پيدا ٿيندينء منهنجي لاء. ماسي، ڏائڻ تون آهين، مون کي نه چوندي ڪر. نه ته مان هينئر ئي گهر ڇڏي هلي وينديسانء. پوء ويٺي گهر جو ڪم ڪار پاڻ ئي ڪجانء. وهه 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 وهه، سڄو ڏينهن بس ڪم ۾ پوري لڳي پئي آهين. سڄو گهر سينگاري ڇڏيو اٿئي. مان ناهي سينگاريو ته تون سينگاريس نه، مان تنهنجي نوڪرياڻي ناهيان جو توکي کٽ تي ويهاري کارايان. مون سمجهيو هو ته تون به اچي هن گهر ۾ مون کي پارس جيترو ئي پيار ڏيندينء، پر تو ۾ ته شرم جي ذري به ڪانهي ڪا. ماسي، منهنجو شرم نه پڻ، نه ته مان به ست سريون ٻڌائينديسانء. امان، وري ڇا ٿيو آهي جو سڄو شهر کڻي کلايو اٿو؟ بس پٽ، تنهنجي ڀاڄئي جو الله شرم وڃايو آ جو سڄو ڏينهن اٿس مون سان وير پئي رڳو وڙهندي آ. توهان جي ماء مون کي هن گهر ۾ رهڻ ڪونه ڏيندي ادا راشد. مان هن گهر مان نڪري ويندس تڏهن هن جي آنڊري مان وڪڙ نڪرندو. پر ڀاڄائي، گهر جا مسئلا ويهي آرام سان طئي ڪري سگهجن ٿا. ماڻهو کلائڻ جو ڪهڙو مطلب آهي؟ ادا، ماسي ٿي ماڻهو کلائي، مان ته بس ڪري ويٺي آهيان. الله تنهنجو واهي مائي، هيڏي زبان کڻ ٿي ڪڍين. اوڏي مهل خبر ڪانه ٿي پوئي. گهر جو ته سڪون ئي برباد ڪري ڇڏيو اٿو. جهڙي مهل گهر اچ، توهان جو جهيڙو لڳو پيو آهي. ادا، پنهنجي ماء کي سمجهاء. مان ڪونه ٿي جهيڙو ڪيانس. گهٽ ٻئي ڪونه آهيو. امان سير آهي ته تون سوا سير آهين ڀاڄائي، ته پوء ڪنهن کي ويهي سمجهائجي. کڻي آ امان. شابس آ ادي کي جيڪو توهان کي برداشت ٿو ڪري. بابا اهو سڄو سامان سنڀاري ٻاچڪي ۾ وجهو، متان ڪا ڪرني يا تيشي نه رهجي وڃي. سڀاڻي استاد هت ڪوئي ڪم ناهي ڇا؟ نه، سڀاڻي هتي ڪو ڪم ناهي، ان لاء ٿو چوانو. پوء استاد سڀاڻي ڪاٿي اچون؟ سڀاڻي توهان پيڙهي تي اچجو. ڪم لڳو ته گڏ هلنداسون، نه ته هر ڪو پنهنجي گهر. استاد منهنجي نظر ۾ هڪڙو ڪم آهي پر ٿيندو اڌ تاريخ. نه نه، بک ڪونه ٿو مران جو اڌ تاريخ هڻندس. استاد، ويٺي کان اڌ تاريخ ڀلي آ. آئون ڪونه هلندس، ڀلي ٻيو رازو وٺي وڃو، اها توهان جي آ مرضي. استاد، اسان سدائين توسان ئي ڪم ڪيو آ. سڀاڻي اسان جي دوست جو ڪم آهي، جي توهان هلندؤ نه ته ڏاڍو ڀلو ٿيندو. نه نه، مون کي اهڙو ڪو لاچار ڪونهي جو مان اڌ تاريخ تي هلان. استاد، ڪس کائڻ جهڙو اصل ئي ناهين. ڪڏهن ته ڪس کاء. ڇو ڪس کاوان؟ ڪهڙو منهنجو مٽ آهي. استاد ناراض نه ٿي. ڏس ته سهي، ڳالهائي ڪيئن ٿو. مان ڪونه ٿو ڪيان ڪم، اها منهنجي مرضي. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.